ائولر ییخیلار، اونداکی ائل قانماسا، دوستوم. یولداش یئرینه بیر-بیرینی سانماسا، دوستوم. بیر قلب کی ائل حالینه بول یانماسا، دوستوم، بیر قلب دئییل، سینه‌ده‌کی داشدی، آ قارداش. اینسانلارا لازیمدیر بیر ایشده اورک، اوغلوم. ایمان ایله پولدور اونا لازیم درک، اوغلوم. هر ایش ازلیندن تاراز اولسون گرک، اوغلوم. بیر ایش کی اییلسه بینه‌ده یاشدی، آ قارداش. اینسان اودور کی ائللرین احوالینه یانسین، قانون قاباغیندا ائلی بیر حالده سانسین، مظلوم یئتیمین سینه‌ده افغانینی قانسین، خلقین ساتان اینسان دئییل، اوباشدی، آ قارداش. تحریم گله‌نی میللت مظلوم لووا قالمیش، مظلوم یئتیمین حاققینی گؤیده بووه چالمیش. ایللردیر فساد بایقوشو بوردا یووا سالمیش. خلقه قاش آتان اردک اویناشدی، آ قارداش. کافتار باج آلیر بو مئشه‌ده بیل داهی کلدن. چیخماز، آ بالام، سس داهی بیر تک واهی الدن. درد غم یازیغین طاقتین آلمیش داهی الدن. گؤز یاشی ائلین چای کیمی قایناشدی، آ قارداش. اموالی گئدن گؤر نئچه ایللردیر یانیرلار. کیمدی آپاران، سیفته شراکتده دانیرلار. تزویر ریال تسبیحین اللرده سانیرلار. هر کیمسه اوتوب ائل مالین اویناشدی، آ قارداش. سیندیر داها بو آینانی، گؤرستمه‌دی کاسدی. توی اولمادی بو اؤلکه‌ده، هر گون قارا یاسدی. هر یان تالانیر اؤلکه‌ده، محکم باسا باسدی. اؤز یوردونا آتان خول دلی چاشباشدی، آ قارداش. دوستلوق آدینا اؤلکه‌نی بیر عده تالیرلار. ائللیک آغاجین هر وده گیزلینده چالیرلار. قورد ایله یئییب ائلله شؤونلیک ده سالیرلار. بیر عده زلی بزلری ماققاشدی، آ قارداش. مظلوم ائوینه هر گئجه‌لر باش چکر الله. ظالم یارادان مشکله مین کاش چکیر الله. مظلوم ائوینه هر گئجه‌لر باش چکیر الله. ظالم یارادان مشکله مین کاش چکیر الله. ائل میسکیلینه هر گئجه قان یاش تؤکور الله. ایمان تالانیب اؤلکه‌ده حاق قاچدی، آ قارداش. دوستوم، گل آییل، کسمه بو حالدا الی الدن. عارف بیر آداملاردی کسیبدی بالی بالدان. معلومدور، دَیر داش توپوغا، کیم آتی دالدان. کیملر بیزه تای بیر بئله داش باشدی، آ قارداش. سالک جالانیر ائل قانی یوخلوق ووران اوخدان. یوخسوللارا دای گلمیر امداد سسی توخدان. قان یاش تؤکولور اوزلره سئللر کیمی چوخدان. غمدندیر ائلین گؤزلری قان یاشدی، آ قارداش. غمدندیر ائلین گؤزلری قان یاشدی، آ قارداش.